ابا ابا انهيء ۾ ته ٻنهي ڌرين جي ڀلائي آهي. چاچا مان مڃان ٿو ته ٻنهين ڌرين جي ڀلائي آهي. مان به راضي ٿي پوندس. رئيس کي به راضي ڪري وٺنداسين. پر آچر وارن کي ڪير راضي ڪندو؟ انهن ڏي مان هلي ويندس. انهن کي مان پاڻ راضي ڪندس. ڪمدار، ڏي چاچي کي منهن. پرو، متان تون ڀل ۾ انهن ڏي ويو هئين، هو هڻي بندوق ڦڦڙ به ڪڍي وجهندئي. مون کي ڇو هڻندا؟ ها؟ مان ڪهڙو ڏوهه ڪيو اٿمان؟ رئيس وارن ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ مير جي موت کان پوء اصل ڇتا ٿي پيا آهن. هن ڳوٺ جيڪو ماڻهو ٿا ڏسن نه، اصل سڌيون گوليون ٿا هڻنس. توکي به اها صلاح ٿو ڏيان، ماٺ ڪري وڃ گهر ويهه، مفت ۾ مارجي ويندين تون ته. امان الله حياتي ڏي. هي ادو جمال نظر ڪونه ٿو اچي، ٻاهر ويو آهي ڇا؟ ها چاچي، بابا ٻاهر ويل آهي. ڪٿي امان، زمينن تي ويل آ؟ نه چاچي، زمين تي ڪيئن ويندو، ٻاهر ته موت جو راڪاس پيو گهمي، اتي ئي هوندو رئيس جي اوطاق تي. موت جو راڪاس ڪيئن نه گهمندو، تو جو سڀاڳا پير هن گهر ۾ رکيا آهن. چاچي، توکي ڪو به حق ڪونه ٿو پڄي، اسان جي گهر ۾ اچي اسان جي مٿان ٽوڪون ٿي ڪرين. ٽوڪون؟ ٽوڪون ڇا جون؟ جيڪا حقيقت آهي اها ئي چوان پئي. هن کان وڌيڪ ٻي ڪا نڀاڳي؟ بس چاچي بس، گهڻو ٿي ويو. اسان جي ڦٽن جي مٿان اجايو لوڻ نه ٻرڪ. ڪيترو روڪيندينس، هن جي اصل کان وٺي اها ئي عادت آهي. بلي ڇوري بلي، منهنجون عادتون ته خراب آهن، پر جيڪي تنهنجون عادتون آهن نه، اها به مون کي خبر آهي. جي مون وات کوليو نه، سڄي ڳوٺ ۾ بدنام ٿي ويندينء. چاچي مهرباني ڪري تان ٽر. تنهنجي عزت ٿيون ڪيون، ان جو مطلب اهو ڪونهي ته اسان کي ڳالهائڻ ڪونه ٿو اچي. اهڙا الزام اسان کي به هڻڻ اچن ٿا. ڇوري، جنت جي مٿان الزام هڻندينء، پوء تون سک جو ساهه کڻي سگهندينء؟ توکي پنهنجي عزت جي ناهي، اسان کي پنهنجي عزت پياري آهي. ڪٿي ائين نه ٿئي ته اسان توکي هتان ڌڪا ڏيئي ڪڍون. منهنجو نالو جنت آ، جنت. ۽ ڌڪا ڏيڻ ته پري جي ڳالهه آهي، مون کي هٿ ته لاهي ڏيکاريو. جي توهان جي ڳت نه مون پٽي آ نه ته پوء. بس چاچي بس، مهرباني ڪري هتان نڪرڻ جي ڪر. اسان جي ڳت ڪپرائڻ کان پهرين اسان تنهنجا ڄنڊا پٽي ڇڏينداسين. هي ٻئي هڪ ڪيئن ٿي ويون؟ مون سوچيو ته هڪ جي گلا ڪندس ٻي خوش ٿيندي منهنجي خدمت ڪندي. پر هي ته بازي ابتي ٿي وئي. پر خير، منهنجو نالو به جنت آ جنت. جيڪر ٻنهي کي پاڻ ۾ ويڙهائي ڍانگو نه ڪيم نه ته پنهنجو نالو به مٽائي ڇڏيندس. يار بخشل توکي آئون ٻچو سمجهي منهن چاهندو آ ٺيڪ آ پر گلا نه ڪڍرائجان. ڪمزور موت کي ڳل هلائيندس پر گلا نه ڪرائيندس. هاڻي شاباس اها ڳالهه ڪر نه. ڀوپال پيو اچي. بابا ڏس ڀلا شهر جي تياري آ ڇا؟ ها ڪمدار وڃان ڊي ايس پي سان ملي اچان ته آچر وارن کي ڏانوڻ ڏي نه ته مون کي ماڻهو گڏ ڪرڻا پوندا انهن جي ٽنگون ڀڃڻ جي لاء. ڀوتار بابا هڪڙو عرض ڪيان هو جبار توهان کي چئي نٿو سگهي. ڀائي مون کي روز منٿون ٿو ڪري ڀا مجوء کي ڇڏرائڻ جي لاء. ڪمدار مون مجوء جي لاء وڪيل ڪري ڇڏيو هو. سمجهان ٿو ته اڄ حاضري اٿس. مجو ٻاهر اچي ويندو. بابا گاڏي تيار آ؟ جي بابا سائين گاڏي تيار آ. توهان جي هلڻ جي دير آ. ڀوتار سائين، آچر ۽ خانو وارا آيا آهن. ڪاٿي آهن؟ لانڍيء تي ويٺا آهن ڀوتار سائين. هل ته هلون. رئيس جو ڪير؟ ٻڌائي ڇڏ. ملاکڙو سٺو مچايو اٿو، پر منهنجو اندر اڃا ناهي ٺريو. سمجهون پيا رئيس، تنهنجو اندر ڇا پر اسان جو اندر به ٻڙڪي ٿو، ٻڙڪي. جيستائين رئيس مٺل کي موت جي ننڊ نه سمهارينداسين، تيستائين اسان جو هانء ڪونه ٺرندو. ۽ مٺل خان کي قبر حوالي ڪرڻ جو پورو پورو بندوبست ڪري ڇڏيو آهي. صرف هڪ چڪر، هڪ چڪر حويلي مان نڪري کليل ميدان تي اچي. بابا مٺل خان شهر ويل آهي. مان پنهنجي هن گنهگار اکين سان ان جي گاڏيء کي شهر ويندي ڏسي آيو آهيان. ٻڌين پيو نه اچر؟ منهنجو سڀ کان وڏي ۾ وڏو سڄڻ ۽ توهان جو وڏي ۾ وڏو دشمن شهر ويل آهي. جي شهر ويل آهي ته پوء وڃي وڄايونس ٿا ڌمال. پوء کٽ کٽائي شاهه. يا هيٺيئڙو يا مٿيئڙو. اڄ خالي واپس ناهي موٽڻو. ته پوء وڃڻ جي ڪيو. ائين نه ٿئي جو پاڻ هتي صلاحون ڪندا رهون ۽ هو گهر پهچي وڃي. اڄ تائين پنهنجي موت کان ڪو به تيز ناهي ڀڄي سگهيو. مٺل خان وري ڪهڙو آسمان تان لهي آيو آ، جو موت کان ڪوٿنايون هڻي لڪي ويندو. اڄ اسان ان لاء عزرائيل بڻجي وڃون ٿا. جيستائين مٺل خان جو ساهه قبض نه ڪنداسين، واپس ڪونه موٽنداسين. ڀوتار، توهان ستن فٽن جو کڏو کوٽرائي ڇڏيو. اسان بغير ڪفن جي لاش مٺل خان جو ان ۾ اڇلي اينداسين. کائڻ جي لاء ته ڄرڪو لڳو پيو آن، باقي ڪم ڪار ڪو به توکان ڪونه ٿيندو. اڙي خيران جي سر ڏي خير هجي، جڏهن نه مان مري ويس ته پوء قدر پوندئي ته واقعي خيران سچ چوندي هئي. اڙي ڪمدار کي راضي ڪري ويو هيس، ريس کي به راضي ڪري وٺون ها. پر وچ ۾ جي پاڻ راڳيء ٽنگ اڙائي، ان کي ڪير سمجهائي؟ انهيء دودي سان مان پاڻ کي منهن ڏيندس. ڀلو مون کي ماري وجهي. تون رڳو وڃ، وڃي رئيس کي راضي ڪري وجهه. اڙي رئيس سان مان پاڻهي وڃي ملندس. ڪو مناسب وقت اچي. باقي جي هن وقت مليومانس ته پٽڪو لاهي وجهندو. مناسب وقت؟ اڙي تنهنجي مناسب وقت جي لاء آسمان مان گل ڪونه ڇڙڪندا. ها، اهو قصو ائين ئي پيو هلندو. انهيء لاء اسان کائڻ پيئڻ ڇڏي ڏيون. اڙي خيران جي سر ڏي خير هجي. نه مئا کڳا تنهنجي لاء اهو مناسب وقت ايندو، نه رئيس سان ڳالهائي ئي سگهندين. پر مان پنهنجي اجايو اها ڄاڙي هڻي هڻي پنهنجو مٿو ڦاڙي وجهندس، تون ڪونه سڌرندين. اڙي الله ڀلائي ڪندو، سڀ ڪجهه ٺيڪ ٿي ويندو. بس تون رڳو کائڻ واري جو ڪروڌ نه ڪندي ڪر ته گرهه نڙيء ۾ ڦاسي پوي. مان ڪهڙو تنهنجي نڙيء تي ننهن ڏيون ويٺي آهيان ته گرهه ٿا نڙيء ۾ اٽڪن. هڪ هڪ پاٽيء جيڏو گرهه ٿو هڻين پيو. پوء اهي نڙيء ۾ ڦاسندئي نه ته ڪهڙو وري هيٺ نڙيء کان لهندئي. پاڻي، پاڻي! اڙي مئا، مئا ماني ڀڳي ڪانه ٿي وڃئي. ننڍو ننڍو گرهه کاء ته ڪو نڙيء مان هيٺ سولا لنگهني. وڏي ڪا ناظرو مائي آهين. اڙي ڏس اڃا اونڌو ٿي. جلدي ڪر پاڻيء جو گلاس ڀري وٺ. نه انڌو آن نه منڊو آن جو مان توکي پاڻي ڀري اچي هٿ سان پياريان. ڪو دلا پيا ٿي، اٿ وڃ ڀري پيء وڃي. اڙي خدا، خدا پار پٽيندي، باقي منهنجي جاء ناهي. پٽ مئا پٽ، مون کي ڪجهه ڪونه ٿيندو. خيران جي سر ڏي خدا خير ڪيو آ. ها، تون ته وڏي پير پوٽي آهين، توکي ڪجهه به ڪونه ٿيندو. ڏسجانء خيرا، ڏسجانء، هڪ نه هڪ ڏينهن توکي منهنجي پٽ ضرور لڳندي ۽ تون خدا کي پياري ٿيندينء. مان مرندس، باقي تون سو قيامت جا تڏا ويڙهيندين. واهه کڳا! ۽ ڏند کائي هڪڙي ڏاٺ بچائي ٿي، ته به ڳالهائڻ کان نٿو مڙين پيو. اهو پتري ڀت جي ديڳڙي وانگر ٻڦ ٻڦ پيو ٿو ڪرين. جند ڇڏ. اجايو مان ٿو ڳالهايان، ها، باقي توکي ته اجايو ڳالهائڻ ئي ڪونه ٿو اچي. اڙي خيرا جي سر ڏي خير هجي. خيرا تو وانگر ائين واتر ناهي. جو سڄو ڏينهن ويٺي بڪ بڪ ڪري. ها، تون ته صفا گونگڙي آهين. مان ته اجايو ٿو الزام هڻان. ٺهيو هاڻي ٺهيو، گهڻو داناء نه ٿيء. وڃ مهلائتو رئيس کي وڃي پٽڪا ميڙ وجهو، ڪا آزي نيازي ڪري هن کي راضي ڪري اچو. باقي پاڻ واري دودي ڏي مان پاڻهي ٿي وڃان پئي، ڏسان ته ڪهڙيون ٿو بندوقان سڌيون ڪري. تون رڳو دعا ڪر خيران جي سر ڏي خير هجي، اهڙا ڪيترائي خيران سڌاري ڇڏيا. وڃ مهلائتو وڃ، ڪو چڱائيء جو ڪم ڪري اچ، ڪو ڀلائيء جو ڪم ڪري اچ، جي مري به پئين ته ماڻهو وهه وهه ڪندئي. باقي جي ائين ملڪ ويڙهائيندي ويڙهائيندي مري پئين ته سڄي ڳوٺ جا ماڻهو هٿ کڻي پيا قيامت تائين پٽيندئي. اڙي مئا کڳا، سڌر سڌر، ڪيسيتائين خيران جيئري هوندي جو توکي سمجهائيندي. هاء هاء، پرڪار پنهنجا سٺا ڪونهن، سرهندو ڪندو دوڏا مون کي ٿو ڏيکاري پيو. هن مرد کي مان ڪيئن سمجهايان، ڪڏهن سڌرندو؟ ڇا ٿي ڏسين مائي، توکي عزت ڀانء نه آئي. ياد ڪر، جڏهن توکي لاڏن ڪوڏن سان، سهرن گيتن سان سنواري سينگاري وٺي اچي هن حاويليء جي راڻي بڻايوسين. سڀني توکي جيجان جيجان چئي سر جو تاج بڻايو، پر تو جيجان ٿيڻ جو هڪڙو حق به ادا نه ڪيو. تو هن حويليء مان نڪري ڪڏهن به اسان غريبن جي جهوپڙيء ۾ پير نه پاتو. اسان غريبن جي مٿئون ڇا ٿو وهي، ڇا ٿو واپري، تو اها جهاتي پائي ڪڏهن به نه ڏٺو. تو اهو به نه ڏٺو ته اسان غريب ڪهڙن سورن ۾ ٿا گذاريون. پر ڇو جيجان توکي ڪهڙو لاچار، ڪهڙو لاچار توکي جيجان، ته تون پنهنجي حويليء جا بسترا بخمل ڇڏي اسان غريبن جي تڏن ۽ تئونرن تي اچي ويهين. نه نه جيجان نه، تون ته حويليء جي راڄ ڌياڻي آهين ۽ توکي ڪهڙو لاچار ته اسان غريبن جا اچي حال ٻڌين. اڙي جيجان، اسان کي کڻي کڏ ۾ هڻ، اسان جي ڏکن سورن کي ڏسي رڳو پنهنجي مڙس کي روڪين ها ته به اڄ اها قيامت تو تي نه ڪري ها. نه جيجان نه، توکي روئڻ جو حق ڪونهي ڪو. اسان اهڙا ڏک سور ۽ پيڙائون روز اندر ۾ سانڍي پيون ٿيون هلون. بس ڪران بس، خدا جي واسطي بس ڪر، نه ته منهنجو سينو ڦاٽي پوندو. بس ڪيان مائي، اڃا ته مان شروعات ئي ناهي ڪئي، اڃا ته توکي سينگارڻو به باقي آهي. 15 سال اڳ توکي خيران پنهنجي هنن هٿن سان سينگاريو هو ۽ اڄ وري تنهنجو سينگار هٿن هنن سان ڪندي خيران. پر هن چڪر ڪنوار جي ويس ۾ نه، خيران توکي هنن هٿن سان بيواهه جو ويس پارائيندي. اڙي خيران جي سر جو خير هجي، توکي هنن ئي هٿن سان رناپڙ جو روپ ڏيندي خيران. ها.